اور سائين ڪيريو ۾ هر سال عظمت قرآن ڪانفرنس مدرسه عربيه معارف القرآن سائين عبدالرحمان ڪيريو رحمة الله عليه جيڪو الله کي پيارو ٿي ويو، جيڪو ان قافلي جو روح روان هو، ان جو ڀاء قاري عبدالله صاحب، ان جو ٻچڙو سائين حبيب الرحمان صاحب، ان جو ڀائرن جهڙو دوست قاضي وزير احمد خاصخيلي صاحب مبارڪ جي لائق آهن جو عظمت قرآن ڪانفرنس رکي سائين عبدالرحمان جي باغ کي آباد ڪيون ويٺا آهن. محمد جا عاشق ڏاڍيان جو سبحان. قرآن جا عاشق زور سان چئو. وري پروگرام به ڀلي مهيني ۾ رکيون. محرم ڀلو مهينو آ، جي رجب عزت وارو آ، جي رمضان عزت وارو آ، جي شعبان عزت وارو آ، جي ربيع الاول عزت وارو آ، جي ذوالحج عزت وارو آ. رب جو قسم محمد جي شريعت ۾ محرم به عزت وارو آ. ڏاڏيان ٿا چئو سبحان. ٻين مهينن ۾ هڪڙو واقعو آ، هن مهيني ۾ قطار. آدم عليه السلام جي توبه قبول پئي مهينو محرم جو. نوح عليه السلام جي ٻيڙي منزل تي پهتي مهينو محرم جو. ايوب عليه السلام کي شفا ملي مهينو محرم جو. موسيٰ عليه السلام درياء پار ڪيو مهينو محرم جو، منهنجي مولا علي کي فاتح خيبر جو لقب مليو مهينو محرم جو، سهڻي عمر کي شهادت ملي مهينو محرم جو، منهنجي پير حسين، منهنجي مرشد حسين، منهنجي مولا حسين کي رب شهادت جو تاج پارايو، خدا جو قسم مهينو محرم جو آهي. ان ايڏي ڀلي مهيني کي نڀاڳو ٿا چئو، چريا اهو ڇا؟ جيڪو محرم کي نڀاڳو ٿو چئي اهو پاڻ نڀاڳو آ. محرم برڪت ڀريو مهينو آ. اسان ديوبندين ۾ به الائي فالٽ آهن، شيعن بريلين جي ڳالهه نٿو ڪيان، اسان ديوبندين ۾. ٻيا ته محرم ۾ نٿا پرڻجن، توهان پرڻجو ٿا؟ يا پڇو ملن کي ڳيچيء کان وٺي ته ڪٿي لکيل آ محرم ۾ شادي جائز. ماڻهو جو مري ويندو آ هيٺ سمهندا آهيو، ڇو سمهندا آهيو؟ قرآن ۾ لکيل آ. چرين مان اچي ڦاٿا. مولوين کان پڇو ته هيء شريعت آ يا ڪيرين جو رواج آ؟ جي رواج آ ته اهو ڪم ڪيون، جي سنت آ اوڙو گهٽ تي سمهي ته ناسور ٿي ويندو. فرق ته ٻڌايو سنت آ يا رواج آ؟ ڏوهه توهان جو ڪونهي ڏوهه ملن جو. جن چندو کائي به توهان کي ڳالهه ڪانه سمجهائي ته هي رواج آ هي سنت آ. ٻار ڄمندو آ نه هڪڙا ڇٺي ڪندا آهن. ڇا ڇٺي رواج آ عقيقو محمد جي سنت آ. اهو فرق ته ملو ٻڌائي نه. هي ڪيريا جيڪي سڄي ڏينهن ووڻ پيا چونڊين انهن کي ڪهڙي خبردار! ڇا ته ڪيرين ۾ خلق آئي آ. مان ڪيرين جي تڏي کي مان ڏيان. ڀٽائي ٿو چئي تڏي وڃجي تن جي جيڪي کلي کيڪاري. ماڏي ته گهٽ ۾ گهٽ 100 ماڻهن نوابشاهه سٽي مان ڪال ڪئي آ. سائين ڪيرين ۾ اچو ٿا. ڇو ڪيرين ۾ دجال نڪتو آ ڇا؟ ڪاڏي ڪراچي ڪاڏي ڀڄ ڀڄان هڻ هڻان قيامت ٿي اچي. وري مان کي ته اهڙو سيلفين ۾ جاتي چانهه لاء بيهان 150 ڇورا سائين سيلفي ڪڍن. مان ڪهڙي ماڌوري آهيان ته مون سان. پهرين اپريل تي خيرپور جلسو هجي مون کي عاشق زرداريء فون ڪئي هتان جي پاڙي وارو حاجي علي حسن جو پٽ. مان کي چيس جي سکر جي ويجها آهيو ته ايئرپورٽ تي اچو. منهنجو خير ته آهي؟ چي بلاول جا مهمان ٿا اچن توهان سان سيلفي ڪجان. الله ايڏو سٺو. هاڻي گمبڙ جلسو ڏهين محرم تي حاجي عزيز چانڊيي جو ڳوٺ آهي. مان اتي دير سان پهتم الائي جلسا ڏهين محرم تي. جلسو ختم ٿي ويو، شاميانا لاهي ڇڏيائون، خلق واپس پئي وڃي، مان گمبٽ باء پاس کان هيٺ لٿم، نعرا، هوڪرا، وري پهتو آهيان، وري لائوڊ لڳي آ، وري جلسو چالو ٿيو. ڏاڍيا نه ٿا چئو سبحان الله. محمد جا عاشق ٻئي هٿ بلند ڪري چئو ٻئي هٿ ٻئي هٿ. پر شابس آ قاري عبدالله کي توهان کي پڻ ڇڏڻ نه ڏني. خلقت ڏس. پنڊال ڀريو پيو. پر هي ڀت وارا ناهن، هي محمد جا عاشق آهن. شهادت نعمت آ. شهادت تڏهن ته اسان جو نبي مصلي تي ويٺو آ. ڇا پيو چئي؟ والذي نفس محمد بيده مولا مان محمد جي دل جي تمنا تنهنجي رستي ۾ شهيد ٿيان وري زنده ٿيان وري شهيد ٿيان وري زنده ٿيان. ابا نعمت آ تڏهن ته گهري پيو. مصيبت گهربي آ. تو ڪڏهن چيو آ قاري عبدالله دعا ڪر ته نواب.